ولقد نعلم أنك يضيق صدرك بما يقولون او یقینا پوه یو منگا چی یقینا تنگیگی سینستا پاغ خبرو چی دوی وی اللہ ما تا پتستا سینه تنگی انسان دی سینه تنگی شی خپش چی رازی سکو مولا دوی سکی یو سڑے حق بیانی او مقابل کی من پخپل دا تجربه دا کلی آیت بیان کو یو حدیث بیان کو مسئلہ بیان کو مد مقابل کی راتوی دا دوی لوی دا امریکی نا پیسی رازی او دوی لوی دا برطانی نا پیسی رالی او دوی جی پا غٹو پوشتونو بانی دی او دوی کجوری او دوی کمبلی واغست او دوی سڑی ازل مری ترہ ورسی چی خبر استا دروغ دا بیانو مزا حق نو پیغمبر صلی اللہ علیہ وسلم بتنگ شو اللہ و تیو طریقہ خواست دا یاد ساتی دا طریقہ خواست دا ہر چاچی سینہ تنگشیوی که پا ہر مسئلے تنگشیوی پا ہر مسئلے که دنیاوی مسئلے ہو که دینی نو طریقہ ازدک اللہ خی دا بلا وظیفہ زا اکثر الحمدللہ دی ملگرو تو وظیفی خیمہ خوزا آگا وظیفی خیمہ چی قرآن کی او یا نبوی دا مسلسل سویم وظیفہ دا جزیتا استفی دا بلا وظیفہ والا سڑوی سینہ میں تنگا رزلہ میں تنگ شوی رزلہ میں مریت را رسول جون خون نراک وورو وظیفہ ربانی وظیفہ دا اللہ طرفنا وظیفہ سدا فسبح بحمد ربک نو پاکی بیانوا سر دستائنی دخپل رب پاکی بیانوال سری سبحان اللہ استائنی سدا و بحمده بدا ذکر دیر ہوا ہے کم ذکر دیر ہوا ہے سبحان اللہ و بحمده حدیث رب دی غمون ختم شی ازرد دی تنگ شوی دی خوشحال بش پا ہر طریقی سر چی اللہ پاکی بینولی کی بیانے کا او پا ہر طریقی سر جستائنے کولی شیو کا خدا تمگا مختصر طریقہ ہو سبحان اللہ الحمدللہ دیر ہوا بلا وظیفہ دا دی سر تڑلے شیو وظیفہ او کپا دی دویم وظیفہ دی کار منکو ناولنی کار نکئی دا احمد بلکہ دا دویم دی اولنی نا احمد وکم من الساجدین او شد سجدہ کون کنا او منز دیر کوا او سڑوزا منزونا نکو او ذکر اسکار بکو فائدہ نورک ذکر اسکار نموزا ہم دے عام اسکار چکم دی دینا منز دے اہم دے زکی چی منز رکن دے نو دو طریقے شوئے کمی کمی دا اللہ پاکی بیانو سر دا حمد او منز لزور ورکا اللہ بدل غمون طول ختم کی پیغمبر صلی اللہ علیہ وسلم بکل تنگ شو گنا نو بلال تبیوی ارحنا بها یا بلال بلال دا بانگو اقامتو گا چی منزو کو چلک دا زلم پارامش نو منزل سر انسان تا سکون رسی زلی خوشحالش